ассалому алайкум бинандагони гиромӣ, хиколчии садрӯзина ана вай бовардим барои як кушта хӯрдан бовардим. Ана ин садрӯзина хиколчамо 3 килои мана 600 грамм вазнаш бонсозӣ або ҳозир баъд аз куштан бо гӯшти тозашам бо вай мекунем, вазнашро бармекашем. Ин нарак хиколча нар садрӯзина шудагӣ. بعد از کشتن بود سونه باید دیگه من گوشتی تازه سونه بو وای میکنیم. سیام که شده چند فویز وای داد گوشتی وای داد تازه داد باید دیگه وای میکنم. نوار میکنیم با وقت دیگه. السلام علیکم بینندگان گرامی. داومی ویدیو خیکالچه ما علاقه کشته علاقه تیار کردیم. پیش از کشتن ما 3 کیلو 600 گرم بونگ بود. حاضر من از با وزنش با گوشتی تازه میبینیم. اینا سببی موکشی ما همین خیلی بود که هواهای هم اکن گرم شده شده است. نغز ویس نمیگیرد. برای همین ما این خرگوش‌ها بسیار تر هست موه. برای همین یکتیش ما کشتیم حاضر وزنش میبینیم بعد از کشتن که کنی چند قدر گوشتی تازه دادش حاضر میبینیم. هوای گرم نغز ویس نمیگیرد خرگوش‌ها. انا حاضر ویسش کنیم میبینیم. ویسش 2 کیلویو 200 گرم گوشتی تازه داد. وقتی که ما اینا پلیس مینوس کرده اگر پرسنتش اگر برای این 61% میشه. 61% گوشتی تازه داد. صدروزینه خیکالچه. این هواهای گرم اقلا نغز ویس نمیگرد خرگوش. برای همین اینها в конце концов برای خوردن بود. ما من یحتیشه کشتیم من با خواستیم که برای شما نشان دهیم که چند قدر گوشت تازه میشه، چند فایز میشه. برای همین با یک نوار کردیم برای شما. همین کانال دستگیری کنید.